يقولوا الحكام العربة يا حمى حمى الكراسي والرتبة، واللمة وين الزعامة يا هالكيفة، ولما ما حركت فيكم عروقه الهمة غزة تباد ومعضلتها طمة، والعرض يهتك والشرف من يمه، ما فيكم اللي للحمية سمى، وش فايدة منكم لهذه الأمة. غزة تباد ومعضلتها طمة، والعرض يهتك والشرف من يمه، ما فيكم اللي للحمية سمى، وش فايدة منكم لهذه الأمة. تاريخكم تحكيه صورته عمة، وشعوبكم تشهد مبنى لا قمة، يا ليت صدام البطولة تمه، هو اللي على الإسلام فاير دمه. يا ليت صدام البطولة تمه، هو اللي على الإسلام فاير دمه، كان اقلع من طايراته جمه، مثل الصقور بجوهنا ملتمه، احمالهن من كل جاير صمه، سم العدو وكلابه المنضمه، مرحوم يا راعي صفاته الجمه، رجل المواقف جعل يرحم امه.